আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। আমরা এখন এই পৃষ্ঠাটা পড়বো ইনশাআল্লাহ, আপনারা দেখবেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। রা জবর রা, হায়া জের হি, রাহি কফ দুই জের কিন, রাহিকিন। আইন জবর আ, যা ইয়া জের জি, আজি, মিম দুই জের মিন, আজিমিন। আলিফ জবর আ, মিম ইয়া জের মি, নুন দুই জের নিন, আমিনিন। ضاد জবর দ, নুন ইয়া জের নি, ضاني নুন দুই জের নিন, ضانين. را زبر را، حا يا زرعي، راحي من دوي زر من، راحيم. شن بشو، ها واو بشو، شوهو. دال دوي بشدن، شهودن. قبش قوع وبشعو قعو، دال دوي بشدن، قعود، قعود. را زبر را، سين واو بسو، رسولم دوي بشلن، رسول. شين زبر شا، هاي زره شهي، دل دوي بشدن، شهيد. خا زبر خابا، يأزر بي خبي، را دوي بشرن، خبير. মিম জবর মা, জিম ইয়া জের জি, মজিদ আল দুই পেশদুন, মজিদুন। রা জবর রা, ফাইন জবর ফা, রাফা। নুন আলিফ জবর না, রফা'না। ওয়াও জবর দোয়া, ضاد عين জবর ضع، وضع নুন আলিফ জবর না، وضعنا. خا زبر خا، لم قف زبر لق، خلق نون ألف زبر نا، خلقنا. ألف نون زبر أن، زالم زبر زال، أنزل نون ألف زبر نا، أنزلنا. ألف نون زبر أن، زل را زبر زر، أنزر نون ألف زبر نا، أنذرنا. لم زبر لا، دل يا زبر دي، لدين ألف زبرنا، لدينا. حا بشحوش زر شي، حشي. را تا زبرت، حشيرت نون بشنوش زر شي، نشي. را تا زبرت، نشيرت. كف بشكوش زر شي، كشي. طا تا زبر طات، كوشي طات نون بشنو صجر صي، نصيبات تا زبر بات، نصيبات. سين بسو طا زرتي، صوتي. حاتا زبر حات، صوتي حات. سا زبر ساق، بتشقو سقو. لم تا زبر لت، ثقولت. ألف لم زبر آل، ألف خرا زبر آ، ال آ. يا ألف زبر يا، الآيا. تازرتي، الآياتي. ألف لم زبر ال، غن خرا زبر غا، فازر في الغافي. لم خرا زبر لا، تازرتي الغافلاتي. واو لم زبر وال، قف خرا زبر قا، والقانون قانون زرني، والقاني. طا خرا زبر طا، تابشتو والقا،
نطات والقانطات ألف لام زبر الحا خرج زبر حا الحا فا زرفي الحافي ذا خرج زبر ذا تازرتي الحافظاتي بازر بي ألف خرج زبر آ بآيا خرج زبر يا بآيا تازرتي نون ألف زبر نا بآياتنا ألف لام زبر آل ألف لام زبر آل ألف خرج زبر الآن زبرنا الآن তাহলে এবার টেনে পড়ি আমরা রহিকিন আযীমিন আমিনিন কারীমিন ظنين ظنين رحيم شهود قعود رسول شهيد خبير مجيد رفعنا وضعنا خلقنا أنزلنا أنذرنا لدينا حشرت نشرت كشطت نصبت سطحت ثقلت الآيات الغافلات والقانطات الحافظات بآياتنا الآن প্রিয় ভাইরা আমরা প্রত্যেকে যদি এভাবে কোরআনের পড়া এই কায়দার পড়া যদি শুনি এবং বুঝি আর বুঝে শুনে যদি পড়তে পারি তাহলে ইনশাআল্লাহ কোরআনুল কারীম আমাদের জন্য পড়া সহজ হবে। প্রিয় ভাইরা চ্যানেলটা সাবস্ক্রাইব করবেন, লাইক কমেন্ট শেয়ার করবেন। আল্লাহ তাআলা যেন প্রত্যেককে এই লাইক নামক ভালোবাসা কোরআনের প্রতি, সাবস্ক্রাইবের নামে ভালোবাসা কোরআনের প্রতি, এ কারণে পড়াশোনা বোঝা সবগুলোকে যেন আল্লাহ তাআলা কবুল মঞ্জুর করে, আল্লাহুম্মা আমিন। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।